ويران غاركين واا اي حسوسان كران وجيدان سيادان او امبان حدا آن كاد بجيو انس عبدالغادر علي محمود اوهوغ يهلا كأردن دين يدرين اهدانا كشاكين ايو سراد مغرب كدب مركي لوغ قلنيو نك حوائر وا تحدر بدن ولهاي ان هو حويزاد لورادنا واوغاي وحضوما لنا سوانين وانين لو شيء ان عاول الدلدون وكله زائد بو حاويا ملا اسكفر فينا معنا شك بو قد كل هو شقد نوع عسل الله يتاس او شقد نوع اتكيد هبين كاسو لي نتك الله ويش لو يسد حبيس ابو بنا اسا تضوح حوان كله فنا تضوح بو خطي اسلا انا سلي واي اوردها يو مانا ارق مانا مقال ارق جحسو انا شباب ولي مانا قون كمين مدن قون مانا كمين نقون دون مفانو آذن مرسل محمد معلن كريا دلكي هورا لوغو باسي هلا إغرابو أي أجوكتا وانا قراء لسو شقي خواريجتا طبان سانا كبادن كاريغ اللي شاقا يقاريخا واجرا واجرا سالدقا بمبادا واجرتا قطر سناشهي أول على شباب واجرتا لابدكون لبا إطبانكي كوبيرستا يدي واجرتا كاريغا قرح واجرا وحكالي أوجرا وحاوي نين لقاهايو oo nabadoon ah oo aan u sheegay laga yaabo in warbaahinta ba ka daawateen oo la tusay waa jira intaas oo dhan waa jiraan gal kacay ay maxkamada darajada koowaad faraceeda galmudug xukunka ka soo saartay Anas Abdulqadir Cali Mahamud iyo Aadan Mursal Maxamed Macallin May 22kii sanadkan kaliya kuma ahayn labadooda ee waxay ahaayeen koox u kala gacan galay Puntland iyo dowladda dhexe General Liban Ali Yaro gudoomiyaha maxkamadda sare ee ciidamada qaranka sida ayaa qaranada ugu horeen bisii hadalka maadaama iyaga rafcan kale yimaadeen maxkamaddu ka aqbashay waa laga been sheegay wakiilkayga halka kan kalena uu leeyahay bal dambiga dilka ah naga reeba inta kale yeelnay wakiilkayga uu kaga cabanayo xukunki dilka toogashada loogu soo xukumay darajada koobad ku soo xukuntay uu ka cabanayo oo saqiraal u ahayn dilalka lagu eedeynayo dambiyada lagu eedeynayo qayb qiraal buu yahay qaybna qiraal uma aha dilkaas lagu xukumay ayaa rafaanka soo qaadan xeerka habka ciqaabta qodobkiisa 19aad 6aad wakaaladda ayarta qaabka loo xukumaayo wiil qasatan qodobka 6aad xeerka ciqaabta ma la tixgelinin marka asbaabta aan soo qaadanay waxa kala ka mid ah nin yar oo xanuunsan u ahaa oo si loo ogaayay waligiis shabaab nimo iyo barnaamijkeedan uu ahayn laakiin uu yahay nin dhalinyaro ah xanuunsana sil ii sheegana uu u socday tahriib safarna uu ahaa laakiin dhib male waa xoogeeda iyo waxeed waa gadaal ka sheegi doonaa General Liban Cali Yaro oo ay harar fadhiyaan garwadeenadiisa la leh galkan ayaa amray la tashi kadib in la sii gudagalo oo cid kasta ay difaacato kaalinteeda maxkamadda horteeda eedaas hadlay ii akhriyay waa galay iyo ma galin iyo doodan ka qaba Anas Abdulqadir Cali loo yaqaan Salmaan Xanad Cabdullaahi eedaas ma gashay ama ma galin ama doodan ka qabtaa sargaalkii ugu horeeyay ee kiiskan gacanta ku dhigay ayaa meesha ka saaray dooda ah inay ahaayeen Anas iyo Aadan qasbanayaal Salmaan mar alaal markaa soo qabtay wuxuu dhahay anigana hebel hebel baa dilay hebelna waxaa dilay ninka la yiraahdo Aadan Aadan gacanta suu ku baxay Aadan baana afkiisa igaga qartay mudana gudoomiye Ilaahay hortiisa hadii dambi leedahay ana la tagaya dhaqaamnu kuma taysanay mudana xafiiska xeer laalinta ayaa maxkamadda sare ka codsaday inay iska indha tirto farsamadan urdunka ah ee ciqaabka gambashada ah sida ay isku safka jeediyeen Cabdi Basid Madale iyo Axmed Cabdalle soo qabtay shabakadan cimrigeedna soo gaabiyay waxaan kaloo maxkamadda hor keenay dhammaan cadeeman lid ku ah eedaysanayaasha maxkamadda horteeda jooga waxa ay halis ku yihiin khatarna ku yihiin nabadda iyo nolosha iyo hantida iyo horumarka ummada Soomaaliyeed waa eedaysanayaal
أقون أوله يحرفت توبر آد هير أسرية وقبا دقرت أي كمل إيجايان شعبك الصومالي ده ده وحا أي جيستين ترد للأه ومحكمة دور تيذا أنا وقعد ديني سدح دل وكا جيست مقالة قال كعي ولي بلبضة دينا دينا بدلان إيه دينا قل مدوكب دلل وكا جيستين جري خراحي وكا جيستين جري دادك وحيو كود دل جري مارك مساجد كي كصوب بحان حلي هذا الصلاة دكري أو قادي جري مالك لكم قادي جري مقالة أسوه جو مقادي جري مقاعدكم قادي جري مساجد كي قادي جري إذا سنة أنس شبكة دان أسيغا وحوكاها أميركاها ديلك اللي جيسنا إي وح على وحي اللي جيسنا أسيغا قرشيناي حدا مارك القرحة اللي سميه أو إذا سنة آذن لقبطي وكور هلي وحو اسكود دي إنو كبحث دلامها أمنيقة بعد ما هو أوقيها آذن إنو الشاق الدونة شبكة دي انتهي ذكالي نمبرون وحو اسكود دي هوبكي يمينوين كي قرحية دي ماشي أوتالي إنو كبحيو إساق بل سعيدن كي أياه وغهر مري أو ألابتي كسوق هذا ماشي عدي جوكتين سوق قبطي إذا سنة أسوق دنك بدلان حكتا كله ما علي سنة يرب إنو فكدو أي لام أمني كور هلين وين سوق قبطين ماشي اسمحا كعد إذا سنة هنا واخر تفل دنبيتك وقستي وين أكو عد هاي وعدايمه يمرق موجنذين محكمة الله كياني هذا إذا سنة هلبات أو هذا مرسل وحاكو هينا وإستقنا أخرتي فلدن بيئذي ده هده محكمة ده وكور قرطي او اه انو كتر سيها الشباب غارهان قيب تجبه ده او صومري ده قال له او كقيب قلي إلا هيران كدعي لنبر لبو انو قراحية كدعي قبل كمدو غارهان مقالة ده قال كعيو او إساق كدن بيئي بمبا انو صليب كتوري انو غاريغا مينة ده هده لو قرحينا او أساو كو قرحيي سيداسن لو قبطه قرطي وحو ديدان يهي او هري او قرطي محكمة درجة فالدنبيات دي الأهل قف شعبه أو كسب بحي مساجدك أيها وحاد على إن لبدا إذا سنة وكو قرنا مركو هر ديلك إنو جيست أنس أساق أصاف يرسد نيكي لديل لها بل سي إنتي هوش إيه سعوتي وإزبدل أنس أو إسيريا لو قبن لكن نيكا كالكوميشن آذن أيو هول قليل آذن ويلي ديل لك وحاواي نيكا عاقة وتميه كان كالواي آذن نوحيو ديلي نيكي عاقة وتي أو أهاني الشعب أو أن واحد دول حتى كتر سنين مجرم واحد كده حياة إذا سنة محلها ينكو ودلي أو شعبته سبريرة أو كتلاقلو ودلي هل كان نك الله وما جعابه أنس ومركي دم بجدال كدلي عبد دار نك الله وما جعابي أو ور مركز إنه ودلي آدم معناه نك عاجة وتمه نك كلا دل مرك أولي أي أو نك عاجة وآدم دلي نك صاهري أو الربيين لدلو نك أنا دلي أنا سأ، وعدها واقرتي مقالة محكمة الصهور بنيجني عدول بنو أرك كتاب. لبعدن إذا سنة في الدنبيد دي إجستين وحين عادي استيال في الدنبيد أو الدنب يكون نقطة عادي استي هين. وحين إن محكمة الدرجة كوال عيد ماذا قال بكسر مرك كل حكومتي دلك توجشدة أها أو أها خساستي دلك إجستين إن لغو فلي أهد عدالة تاسع إن هلان. هذا بعد ما إذا سنة أنس وأجي هاي شرعية يحرر كذلك كجرو سلاس أوجد أيو مدة صدم بريئة أنت إنسان كده عرفان كرعفان أسوقاتي وحان محكمة السرية عيد ماذا قلب كسيدا شرفت لك عود سرايا أيدو فيرين أيسو مرحومين تي أي دلين إذا سنة عشان قعنتوا ذا يكون دلين كتر سنة شيء أي كتر سنين كواحد إنه بديت كي على الشباب لبنا ياشي داوعها إلا أي هدا إسبتال هذا أويالو قاركون دلك جويس وحلوق قبل واي دبده اللوقة هذا ناوي عوده أيضا فيرين يسوع سيع عدالة هلان وحان محكمة شرفت له عيد ماذا قلب كسيد قعد سنايا إن إذا سنايا شان أي مركز كوح كنتو إسل عقابتي في الدنبيات كي جستين أو أه دل توجش أه إسل مركز أنا محكمة سرع عيد ماذا قلب كسيد أيضا فيرين يسوع لبعتدي إذا سنياشان يكون هاي المجال اللي قال كعيو الله يقطع جدار شد وحفل دمبيد الشباب نماء أو كذا على المجال اللي قال كعيو مجتو شباب كذي أيهود دم بس أيه هاين وحاط صنايع إن سيدا وغنى خصيها بدن إذا سنياشان لو يوفوا لي دل كي توجش هذا حق يقول هاين حكم ده ما سنته قرينا ضايع إيه أنا بتكسته هو هالجمع يا دمبي كقفيفين ته يبريلي دموكلين تودا حمر وجوجي دكتور دابول سيناي
توان جدید بیش سنت کسب لوا تو لوا کن توان سگال ایلا کوی توان ک توان جدید بیش کوی تمند نن حمار جوها داو عاف مالو قادنا مرکی دنبه آب و حیشه سوحه سوغ جیفو ارو کب حسدهی لعکشم بغل دلار نکقاتی میلو آذن و قوی سوغ رادن آیو راد کیسی کم مگن میل کسوت تگی وایی مرکی دنبه و حکور هلی یار کیسی ولگ سودی تلفیشن ک ولله ی وال شباب محکمت دن و حیکو حکنتی دل داوین کی ورقدی اسکاد های دکتر کی وحی ودن داوین کی و ایسو قاده و ایسو کوبیه و اکوان مرکا خلن محکمت دن و اصولی با مادام و عدن حفیز که ارلانتا بقول طبعاً افر بقول یه طبعاً بقول لحدن سیده و ایهد دبول که اینو کقادو اینو آنست دنب جلی نیکی گل اویه های او کوگل در رست او که نوای محکمت شرفت له و حکاوت نیا آنگا رعسین تیلی یو وحی هر وافقسن محکمت شرفت له یعنی آنست عبدالقادر علی ای افی رسوق و ضبط آن اسوق آن رعفان کا و دایران تیزی آ حکم کاس نه کجبو سو حريدي سنة دي بيوس وعلسو محكمة شرفت له وما حسنته. مثلاً أقول دوم هي دمبية ده وقرسين يهاي ما دام قرال ويهاي دمبية محكمة أنا وسمير ميرين وحن محكمة شرفت على كعصنا يا حكم كي هراء محكمة ده يكون حكم تي دل كأين يجيبيسه ويجوب بدشه حكم كدوان ما دام أيضاً عدين دل كوجيستي محكمة هرتي ده وسكع عدانين و عدين دمايستران عايزين أولين إن حكم كاس محكمة دو أي تبيسو مدرى قدومية ما دام لبنا نوسنجرينين عيد حدد وحكد لو عدين سنجرينين دم بجلوها استنا دم دولي وياهاي وعقاب الدم وضلك وكجل غسقنا وغرسين ياهاي هم محكمة شرفت لك كعصنا يا حكم كور درجة كور إيه تبيسو موكل كينا حبس اللي هو بدله محكمة دو ما سنتها قدوميها محكمة سارة عندما قلب كسيدة جنرال ليبان علي يرو أي أقدم بين سحر فدقان محكمة هنا سيدة سيئين وقوبة قبيسان تهي وبالله توفيق